26-مارتتا بەرگەن خەۋەردە ئامېرىكىنىڭكى مۇشۇ سۈرىيەگە قويۇۋاتقان، سۈرىيە ئۈستىدىكى مۇشۇ جازا تەدبىرىنى قىسمەن بىكار قىلىش شەرتلىرىنى ئوتتۇرىغا قويغان ھەققىدە بىر خەۋەر چىقتى، بىلىسىز ئەلۋەتتە. بۇ شەرتلەرنىڭ ئىچىدە چەت ئەللىك قوماندانلارنى ھۆكۈمەتنىڭ يۇقىرى دەرىجىلىك ۋەزىپىلىرىدىن چېكىندۈرۈش ۋە خىمىيەلىك قوراللارنى يوقىتىشنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقىنى بىلدۈرگەن. ئەمدى ئامېرىكا مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى كاتىپى ناتاشا فرانچېسكا 18-مارت بريۇسسېلدا ئۆتكۈزۈلگەن ياردەم بەرگۈچىلەر يىغىنىدىمۇ، مۇشۇ سۈرىيەگە ياردەم بەرگۈچىلەر يىغىنىدىمۇ، سۈرىيە تاشقى ئىشلار مىنىستىرى ئەسەد شىبانى بىلەن كۆرۈشۈپ، مۇشۇ تەلەپلەرنى ئوتتۇرىغا قويغانلىقى. بۇ، ئەلۋەتتە، شۇ ۋاقتىدا نۇرغۇن ئەرەب مېدىيالىرىدىمۇ چىقىپ كەتتى. بۇ، ئەلۋەتتە، بۇ يەردىكى پەقەت ئۇيغۇر ئەسكەرلەر دەپ ئۇلارنىڭ ئىسمى تىلغا ئېلىنمىغان بولسىمۇ، ناھايىتى غول بىر كۈچ بولغان بۇلارنىڭ مەسىلىسى ئەرەب مېدىيالىرىدا ناھايىتى كۆپ تىلغا ئېلىنغانتى شۇ ۋاقتىدا ئەمدى. بۇ نۇقتا، ھەتتاكى مۇشۇ، بۇنىڭ قوشۇپلا سوراۋېتەي، مۇشۇ 4-ئاپرېلمۇ مۇشۇ فورېن پولىسى دېگەن نېمىدىمۇ، سۈرىيەدىكى ئۇيغۇرلار نېمە قىلىۋاتىدۇ دېگەن شەكىلدە بىر ئۇزۇن بىر ماقالە ئېلان قىلىندى. بۇنى قوشۇپ قىلغان ۋاقتىمىزدا ئەمدى بۇنىڭدىن كېيىن سۈرىيەدىكى، ئەلۋەتتە، ئىلگىرىمۇ سىز بىلەن بۇ ھەقتە بىراز سۆھبەت قىلغانتۇق. سۈرىيەدىكى بۇ ئۇيغۇر ئەسكەرلەرنىڭكى، ئۇيغۇرلارنىڭكى، ئەلۋەتتە، دۆلەتنىڭ ئارمىيەسى قوشۇۋېتىلگەنلىكى ھەققىدە ئۆتكەندە گېنېرال ۋە پولكوۋنىك دەرىجىلىرى بېرىلگەن بولدى. ھەم خىتايلار بۇ ئارىدا، مەسىلەنگە، خىتاينىڭكى ئەلچىلىرى ئۇ بۇ كۆرۈشۈپ قىلىۋاتىدۇ، مەسىلەن، ئەھمەد شارى بىلەن. ئۇ يەردىكى ئۇيغۇرلار قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ھەم ئامېرىكىنىڭ شەرتى، خىتاينىڭ بۇ يەردە ھازىر كۆرۈشۈشنى كۆپەيتىشى، ئۇ يەردىكى ئۇيغۇر قوراللىق كۈچلەرگە بۇنىڭدىن كېيىن قانداق تەسىر كۆرسىتىشى مۇمكىن بۇلارنىڭكى؟ خوش، ئامېرىكا جەھەتتىن دەيدىغان بولساق، ئامېرىكا بۇ ھازىرقى يېڭى سۈرىيە ھۆكۈمىتىنىڭ بۇرۇنقى رادىكال ئىسلامچىلار قۇرغان بىر ھاكىمىيەت دەپ كۆرىدۇ. خوش. بولۇپمۇ مۇشۇ جەڭ باشلىغان ۋاقتىدا، ئەسەدقە قارشى جەڭ باشلىغاندا 30 نەچچە ئاشۇنداق ئامېرىكىنىڭكى ئېڭىدا كۆزچە ئىسلامىك نېمىلەر، تەشكىلاتلار قۇردى، رادىكال ئىسلامچىلار دەپ. شۇنىڭ بۇ ھاكىمىيەت كەلگەندىن كېيىن، ئەتە-ئۆگۈن بىر كۈچ قازانغاندىن كېيىن، يەنە مۇشۇنداق ئىسلامىي بىر كۈچكە ئايلانسا، ئىسرائىلغا زىيان بەرگەنگە ئوخشاش، ئوتتۇرا شەرقتە تىنچسىزلىق بولىدۇ ۋە ئىراننى ھەل قىلالمىغان تەقدىردە، بۇ سۈرىيە ئوتتۇرىغا چىقىپ قالسا، چاتاق بولىدۇ دەيدىغان بىر ئەنسىرەش بار. بولۇپمۇ سۈرىيە ئەتە-ئۆگۈن يەنە ئىران بىلەن ھەمكارلىق قىلىپ قالسا قانداق بولىدۇ دەيدىغان بىر ئەنسىرەشمۇ بار. شۇنىڭغا بۇ سۈرىيەنىڭكى يۇقىرى قەدەم، نېمە، سەۋىيەدىكى ئەمەلدارلار مۇشۇ رادىكال ئىسلامچىلاردىن بولمىسۇن دەيدىغان مۇنداق بىر تەلەپلىرى بار. خوش. ئىسرائىلمۇ مۇشۇ ئەتە-ئۆگۈن بۇلار كۈچلىنىپ قالسا، يەنى تۈركىيەنىڭكى قوللىشى بىلەن ياكى باشقا مۇسۇلمان دۆلەتنىڭ قوللىشى بىلەن كۈچلىنىپ قالسا، ئىسرائىلغىمۇ بىر تەھدىت كۈچكە ئايلىنىپ قېلىشى مۇمكىن دەيدىغان ئەنسىرەشلەرمۇ بار. بۇ دا ئىككىنچى قېتىم نېتانياھۇنىڭكى ئامېرىكىغا بېرىشى، ترامپ بىلەن كۆرۈشۈشتىمۇ مۇشۇ سۈرىيە مەسىلىسىمۇ بار. ما ئامېرىكا جەھەتتىن دەيدىغان بولساق، يەنە بۇ سىياسەت مەخسۇس ئۇيغۇرلارغا قارىتىلغان ئەمەس ئەمدى. خوش، خوش. يەنى ئۇ يەردە 30 نەچچە خىل كۈچكە ئورتاق بىر كۆز قاراشتا بولدى دەپ ئويلايمەن. خىتاي جەھەتتىن قارايدىغان بولساق، ئەمدى خىتاينىڭكى سۈرىيە سىياسىتى، ئۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەر، ئۇ بۇلار، ماۋۇ ھەممىمىز بىلىدىغان دىپلوماتىيە مۇناسىۋەتتىن باشقا مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى. يەنى خىتايمۇ مۇشۇ ئۇيغۇرلار مۇشۇ ئارمىيەگە قېتىلدى، ئارمىيەدە چېنىقىدۇ، ئۇنىڭدىن كېيىن چوڭلار پېنسىيە چىقسا، ياشلارمۇ كېلىدۇ، بۇ ئارمىيەدە چېنىقىدۇ. داۋاملىق خىتايغا بىر تەھدىت، بىر كۈچ بولۇپ قالىدۇ دېگەننى پەرەز قىلىپ، ئۇلارمۇ سۈرىيە ھۆكۈمىتىگە بېسىم ئىشلىتىۋاتىدۇ. خوش. يەنى بۇ ئۇيغۇرلارنى مۇشۇ بىر تەرەپ قىلىڭلار ياكى بىزگە تاپشۇرۇپ بېرىڭلار دەيدىغان. ئەمدى سۈرىيەدىكى ھازىرقى ھاكىمىيەت بولسۇن، جولانى بولسۇن، بۇلار ھېلىقى ئىشنى بىرلىكتە ئېلىپ بارغان خەقلەر. شۇنىڭغا ئالدىراپ خىتايغا تاپشۇرۇپ بەرمەيدۇ دەپ ئويلايمەن. تاكى كېيىنكى، مىسالغا، 4-5 يىلدىن كېيىن سايلاملار بولىدىغۇ. ئۇ سايلاملاردىن كېيىن باشقا بىرلىرى كېلىپ قالسا، سىياسىتى ئۆزگىرىپ قالسا، بەلكى بىر ئېھتىمال بولۇشى مۇمكىن. ھازىرقى يېقىنقى پەيتتە بىر مەسىلە چىقمايدۇ دەپ ئويلايمەن. ئۈچىنچى بىر خىل كۆز قاراش مۇشۇ سۈرىيەنىڭ ئىچىدىن. سۈرىيە، ھەممىمىز بىلىمىز، بۇ يەردە مۇسۇلمانلار بار، مۇسۇلمان بولمىغان مىللەتلەرمۇ بار. مۇسۇلماننىڭ ئىچىدىمۇ ئالىۋىلەر بار، سۈننىي بار ۋە يا مۇسۇلمانلارغا يېقىن بولغان بەزى گۇرۇپپىلارمۇ بار. ئەمدى بۇ سۈرىيەلىكلەرنىڭكى بەزىلىرىمۇ مۇشۇ چەت ئەلدىن كەلگەن كۈچلەر سۈرىيەدىن چىقىپ كەتسۇن دەيدىغان تەلەپلىرىمۇ بار. خوش، خوش. شۇنىڭغا بۇ ئامېرىكا، خىتاي، ئىسرائىل، ئامېرىكىنى بىرلىكتە ئالايلى. سۈرىيەنىڭ ئىچىدىن مۇشۇ چەتتىن كىرىپ قالغان كۈچكە بېسىم بار ئەمدى. بۇنداق بىر پەيتتە ئەمدى ئۇ يەردىكى ئۇيغۇرلار بەلكى توغرا بىر سىياسەتنى تاللايدۇ دەپ ئويلايمەن. يەنى قانداق قىلىش توغرا بولسا، ئاشۇنداق قىلىش لازىم دەپ ئويلايمەن. ئەڭ مۇھىمى ئەمدى مۇشۇ سۈرىيەنىڭ بىر گراژدانى بولۇپ قېلىش. مىسالغا، تۈركىيەدە ئۇيغۇرلار بار، ئەمما تۈركىيە گراژدان، شۇنداقمۇ؟ ئامېرىكا ئۇيغۇرلىرى، سئۇدى ئەرەبىستان ئۇيغۇرلىرى دېگەندەكچۇ، سۈرىيە ئۇيغۇرلىرى دېگەندەك، سۈرىيەنىڭ گراژدانى ۋە سۈرىيەنىڭ مەنپەئەتىنى قوغدايدىغان بىر گۇرۇپپا بولسا، تەرەپ بولسا، ئۇ ۋاقتىدا ئەبەقى ئامېرىكىنىڭ دېگەنلىرى، ئىسرائىلنىڭ ئەنسىرەشلىرى ياكى سۈرىيەنىڭ ئىچىدىكى ئەرەبلەرنىڭكى ئەنسىرەشلىرى ياكى ئەرەب بولمىغانلارنىڭ ئەنسىرەشلىرىنى ئازاد قىلغىلى بولىدۇ. ئەمما خىتاينىڭكى كۆزىدە ئەمدى بۇلار مىڭ ئاشۇ گراژدان بولۇپ كەتسىمۇ، يەنىلا بۇ بىزنى، خىتاينى تەھدىت قىلالايدىغان بىر ئۇنسۇر دەپ كۆردى ئەمدى بۇنى. شۇنىڭغا بۇ سۈرىيە ئۇيغۇرلىرى دېگەن بىر ئۇقۇم بىلەن ئەگەردە قېلىپ قالغان تەقدىردە، ھازىرقى مەۋجۇدىيەتنى قوغداپ قالغان تەقدىردە، كەلگۈسىدىكى ۋەزىيەتلەرگە ئۆزگىرىشكە قاراپ يەنە يېڭى يوللارنى تاللىغىلى بولىدۇ دەپ ئويلايمەن.